بوتنت۔ ہاں۔ اے جنرل ضیاء الحق ٹائم اش مئی روگ کم بیت، بہرحال اے کشلاغ دورا۔ مئی پس ہمیشہ مارا اے پنت و نصیحتا کرتت کہ شما محنت کنت، کار کنت و وتی دستا گوں وتی رزق ء تلاش کنت۔ و یک روچے کئیت کہ حالت خراب بینت و بلوچستان ہم اے علاقہ ہم انقلاب کئیت۔ مئی ذہن ہم نیاتت کہ انقلاب چے۔ بہرحال پس ء پنت و نصیحت ایش ات کہ من، مئی براس مچ، ما وتی ٹریکٹر ء وت کار کرتت و زمینداری، فلانا مالداری، ہر چیز مارا عملی طور درس دات پس ہمائی۔ مروچی شما بچارت کہ بلوچستان ء حالت، خطہ ء حالت یک انقلابی حالت انت۔ جی واجہ۔ و بلوچستان ء ہما بین الاقوامی دخل اندازی باز زیادہ است۔ نوں ہما گپاں من چارین، اگہ مارا پس ء پنت نصیحت اثر نہ کرتہ تو مئی اے عملی زندگی ء ما وتی دست و تاگون کار نہ کرتتاں، تو مروچی ما باز پریشانی ات۔ نون ہمے واقعہ اش توسط من نوجوانان یک پنت ہم دئین و پیغام دئین کہ بلوچستان وتی تاریخ ء بحرانی حالت ء۔ مزن بحران جنگ نہ انت، پرچے کہ ایدا آتگ انت، ایرانیانی فوج ہم بوتہ و بلوچستان ء بلوچ مخلوق وتی دفاع کرتہ، مغل و منگول ہم آرتگ انت، آتگ انت، افغانانی ہم حملہ بوت، اے جنگ نہ انت۔ اے انتشار باز خطرناک انت۔ اے نزان چے بوگ انت۔ نزان مردم چے بوگ انت، خطہ ہم چے بوگ انت، اطراف و وتی مئی قومی وطن ہم۔ نون ایش منی پیغام ایش انت کہ تعلیم برائے قومی مفاد۔ تعلیم فقط برائے روزگار نہ۔ پرچہ اے انتشار و اے افراتفری و اے انقلاب، اے جنگ ء تہا قومی وجود نون خطرہ ما۔ اگہ قومی وجود خطرہ انت و نوجوان وتی ذمہ داری ادا نہ کنت، بہرحال ٹھیک مردم فکر کنت کہ فلانا پارٹی و فلانا ایشا، لیکن نون تعلیم یافتہ انت طبقہ، اسکول ٹیچر، اساتذہ، پروفیسر، اسسٹنٹ پروفیسر، لیکچرر و دانشور، دانش آموز، یونیورسٹی ء مخلوق کہ ہمے انقلاب کہ مروچی و افراتفری و جنگ، خانہ جنگی آتہ، ایش درکپگ ء راہ واحد ہمیش انت قومی نظم و علم، علم قومی مفاد بنا۔ ہر فرد قوم ء امانت انت۔ آئے پس ء، آئے خاندان ء کہ است، کہ وسائل خرچ بوگ انت یک جاگہ سرا، ہم آئے ذاتی انت، مگر قومی ہم است۔ نوں ضرورت اے گپ ء کن کہ ہما منی پس نواب غوث بخش رئیسانی ہمیشہ گوشتت کہ کار وتی دستا گون کنت، وتی محنت ء کنت و تعلیم ء طرف توجہ دیت۔ مزنین انقلاب آئیگن، نون ہما انقلاب منی ذہن ء ہما خانہ جنگی بدحالی آتہ، ذمہ داری نون طالب علم اساتذہ ئیگن کہ وتی ذمہ داری ء پورا کننت تاکہ اے بحران اش قوم در آیت و وتی قومی وجود ء برقرار کنت۔ باز جوان۔ واجہ انچو کہ بلوچستان ء سرا 108 سال ء انگریزانی حکمرانی بی، پدا ادے مئے سرکردیں کردار بوتگاں، یوسف عزیز مگسی بوتا، عبدالعزیز کرد بوتا، و اشانی انجمن وطن بوتا، و مختلفیں تنظیم اشان جوڑ کتا، قلات اسٹیٹ نیشنل پارٹی، یک بلاہیں تحریک انگریزانی خلاف بوتا، مطلب سیاست، صحافت ہم بندات ہمدا چہ بوتا، محمد حسین عنقا ء کردار بوتا، میر گل خان نصیر بوتا، یک بلاہیں تحریکی بوتا کہ اشاں برٹش خلاف جنگ کتا۔ یک سوال ہمیش کہ برٹش ء بلوچستان ء سرا چہ وڑیں نیگیٹو اثرات بوتگ و دومی ای نوجواناں شعور ہم داتا، سماجی ترقی ء واسطہ اشانی کرد چچو ستا کرزی ای ورناہانی؟ عرض ایش انت کہ 100 سال قبل ء دو طبقہ بوتگ انت ریاست قلات ء۔ یکے ہما کہ ریاست ء ذمہ دار بوتگ انت، خان قلات و قلات ء دربار ء۔ آنی ذمہ داری ریاستی بوتگ انت۔ مثلاً انگریز ء دگر ضرورت نہ ات بلوچستان ء۔ انگریز ء راہ ضرورت ات۔ افغانستان، سوویت یونین ء طرف۔ نو آ ریاست ء ذمہ داری ات کہ ٹکراؤ ء بنیاد ء خلاص کنت۔ نون ہم ریاستانی درمیان ء ایگریمنٹ ہست انت۔ باندا ہم شمئی ریاست اگہ ہست یا بوت، آ ہم ایگریمنٹ کنت، ہما ایگریمنٹ بوتہ۔ بازین فکر ایش انت کہ آ غلط انت، بہرحال غلط نہ بوتہ، ریاست وتی کردار ادا کرتہ کہ بین الاقوامی طاقتوریں سامراج ءَ گوں ٹکر ءِ بجائے آ گوں مردم راہ دنت و وتی ترقی ءِ راہ کنت۔ اے یک۔ دومی ہما نوجوان بوتنت، مثلاً کرد صاحب، یوسف عزیز مگسی صاحب وغیرہ وغیرہ۔ اے یک مزاحمتی فکر ایشانی بوتہ کہ نون انگریز ءِ ضرورت خلاص بوت، سامراج کمزور بوتہ، ایشاں درآیگی۔ اے بلوچستان ءَ ہما سیاسی عمل ءِ بنیاد ہمیشانی فکر بوتگ انت۔ گل خان نصیر، مثلاً اے دیگر نامان شما، عنقا صاحب، عنقا مچ ءَ ہمے زندگی کرتہ، بنیادی طور مکران اش آتگ ات ہمدا۔ اے دو فکر بوتگ انت و ہر دوئیں فکرانی بنیادی ضرورت اے بوتگ کہ بلوچ قوم، ایش ءِ سرزمین، ایش ءِ دفاع، لیکن حکمت عملی ہما فرق بوتہ۔ عبدالصمد اچکزئی بوتہ۔ عبدالصمد اچکزئی بوتہ۔ نون ہم ضرورت ایش انت کہ سیاسی عمل دیما برو۔ و سیاسی عمل ہم ٹھیکیدار نہ، خصوصاً اساتذہ، پروفیسر، وکلا، طالب علم، یونیورسٹی ءِ طالب علم۔ ایشانی ذمہ داری انت کہ اے بحران ءَ درآیگ قوم ءَ، آ ذمہ داری ایش انت کہ وتی سیاسی کردار ادا کننت، انشاءاللہ کہ ہرچی بحران ایش واجہ انچو کہ پیس تی ادارے ہستیں تو ماشاءاللہ کار کنگا ئے، انو تو بلائیں مشاعرے شعری مجلسے کتگا، اسلام آباد ءَ چہ لاہور ءَ چہ مردم اتکتاں، تو اے بلائیں پروگرام ءِ انتظامی ذمہ داری زرتگا، فائنینشل ہم زرتگا۔ تو اے وڑیں چیز بلوچستان ءَ آرٹ، فن، کلچر، ادب ءِ پروموشن چنچو ضرورت است، پرچہ کہ اے مئے اصلیں بنجل ءَ۔ عرض ایش انت کہ اے بحران ءِ دور ءَ چہ ما مئی قوم گوزگ انت، ایشاں ما ضرور انت کہ ہر مردم وتی کسان کسانیں کردار ادا کنت۔ منی ذہن ایش انت کہ بلوچ ورنا ءِ ذہن کتاب ءِ طرف۔ کتاب ڈائیلاگ انت۔ دو فکرانی درمیان ٹکراؤ نہ انت، ڈائیلاگ انت۔ و مئی بلوچستان پیس فورم ءِ کوشش بوتگ کہ کتاب دوستی ءِ مہم ءَ تیز کننت۔ من اے ٹائم اسکا من و منی سنگت مختلف ادارہ کیچ ءِ کہ یونیورسٹی انت، انجینئرنگ یونیورسٹی خضدار، جھالاوان لاء کالج، سردار بہادر خان زالبولانی یونیورسٹی۔ بانکانی یونیورسٹی، ایش بازیں یونیورسٹی من کتاب دات، 80,000 کتاب من گفٹ کرتگ انت۔ اے کتابانی تحریک ءَ من ہما دوستانی ہم شکریہ ادا کناں کہ شہ کراچی، شہ خلیج و باقی اسلام آباد ءَ، لاہور ءَ مارا کمک کرتگ۔ منی فکر اے بوتہ کہ بلوچ قوم ءِ نوکیں ارتقاء علم و تعلیم انت، ایشانی توجہ کتاب ءِ طرف کنگی۔ یک گپ۔ دومی علمی ادبی انت، تقریب یا سماجی انت، کسان کسان خدمت مئی است۔ نون تازہ یک مشاعرہ شہ اسلام آباد و لاہور انت، گوانگو مردم آتنت۔ خواہش ایش ات کہ اے ڈپریشن، اے غم ءِ دورا مہ کمک قومی فکرا و مخلوقا کمے بیداری آرٹ، فن ءِ نیمگا برے۔ جی، فن ءِ نیمگا برے۔ ہمے خاطر نون شما موجود ات ہمے مئی پروگرام ءَ۔ دیگر مئی انچون ذہن ہم است انت، بہرحال ہرچی مئی کوشش انت، پرچے کہ مئی فنڈنگ مئی ذاتی انت۔ اگہ سرکاری فنڈ بوت، دیگر سرکاری کار بیت۔ نو سرکاری کار کہ بوت، دیگر گڑا قومی ہما توجہ یا قومی مقاصد حاصل نہ بیت۔ باز جوان۔ واجہ انچو ریڈیو اسٹیشن 956 زمانگ ءَ جوڑ بوتا و یک نرسری کردارے بوتا۔ ریڈیو ءَ بلوچی بہ بی، براہوئی بہ بی، پشتو بہ بی، ہزارگی ہوں اتکا۔ ادا یک بلاہیں آرکائیوز استیں۔ او ماشاءاللہ ای سرا کار بوگا ایں۔ مئے ریڈیو اسٹیشن میڈم صدیقہ خان ءِ سروکی ءَ یک ٹیمے کارا ایں۔ ہمے وڑا پی ٹی وی یک بنجلے بوتا۔ اے وڑیں ادارہانی پروموٹ کنگ، انو کہ مروچیگیں مجلس آواز دنیا ایں، بلے مئے سوشل میڈیا و انٹرنیٹ ءِ اثرا چہ دیما روگا ایں۔ تو اشانی دیمروئی کنگ کہ اے مئے شناس ہوں استاں، مئے پجار ہوں استاں، تو اشانی حفاظت کنگ، اشانی پروموشن واسطہ چی کار ضرورت؟ عرض ایش انت واجہ اے کہ مروچی اے بلڈنگ انت کہ ما و شما گپ و تران کنگ ءَ ادا ریڈیو اسٹیشن بلوچستان ءِ اولی و قدیمی ادارہ انت، نشریات ادارہ بوتہ۔ ایش دیم پہ دیم سڑک ءِ آ دیما سینٹ فرانسس گرامر اسکول مئی اسکول بوتہ، میٹرک۔ تو ونتا وت؟ جی، ونتا۔ ہمیشہ منی خواہش بوتہ کہ اے بلڈنگ ءِ تہا مردم بروت، چاریت کہ چے بوتہ۔ پر موقع نہ رستہ، وقت و حالت۔ مرچی اول شما و میڈم ءِ منی منتواری، تئی منتوار کہ تو وتی قیمتی وہد مارا داتا۔ کرتی تو مارا دعوت داتت۔ منی دعا ہمیش انت، ابتدا من گوشتان کہ لینڈ مافیا ءِ نظر بد اش اے امان رسیت ایشا۔ ہاں۔ منی خواہش انت کہ مردم ایشی تہا باقاعدہ یک میوزیم، یک ادارہ قائم کنت، تاکہ مئی مخلوق ایش قدیم تاریخی پس منظر آشم آگاہی آن رسیت۔ و ایشم ہرچی کہ منی تعاون بوت، من حاضر واجہ۔ باز جوان۔